سفیر حسین، نواسۂ مصطفیٰ ہے۔ اللہ ڈھیر ݙیوی، اللہ رنگ لاوی۔ نواسۂ مصطفیٰ ہے، آیا جو کربلا ہے۔ ساݙا پیر حسین۔ قاری خادم حسین صاحب، ساݙا پیر حسین۔ ملازم حسین، توجہ، ساݙا پیر حسین۔ رب نال کیتا وعدہ، وعدہ نبھائی کھڑا ہے۔ رب نال کیتا وعدہ، وعدہ نبھائی کھڑا ہے۔ مسنداں تے گھوٹ سید اپݨے ٻہائی کھڑا ہے۔ مسنداں، ہتھ نہیں چلدے، ہتھ نہیں چلدے، کیندے ہتھ چلسو؟ مسنداں تے گھوٹ سید۔ سید کاظم شاہ صاحب، سید غلام مرتضیٰ شاہ صاحب۔ مسنداں تے گھوٹ سید اپݨے ٻہائی کھڑا ہے۔ اے سوہݨا باوفا ہے، آیا جو کربلا ہے۔ اللہ واسطے ہتھ ٻدھی کھڑاں۔ ساݙا پیر۔ جیڑھا اندروں ٻاہروں حسینی ہے، ہتھ چاوے، لکاراں وچوں ہتھ ٻاہر کڈھے، جیڑھا اندروں ٻاہروں حسینی ہے۔ لالا تے آقا سینے۔ محمد عاشق مور پہلوان صاحب، توجہ۔ لالا تے آقا سینے، ول ول چمیندا رہ ڳئے۔ زلفاں نہ پا تے اپݨی مونڈھے تے چیندا رہ ڳئے۔ زلفاں نہ پا تے اپݨی۔ ہݨ میں چیک کرینداں کیڑھا نہیں ٻولیندا، تکڑے تھیوو۔ جے نہ ٻولے مجمع تاں حضور سجاد سعید کاظمی دا صدقہ رنگ نہ لڳے، میکوں غلام نہ آکھائے۔ میں کیا پڑھدا پیاں؟ او نہ اتنی نندر او پیاری کر، اڄ جاڳ جڳارا کم ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پڑھ پاک قرآن تلاوت کر، اے ہک ہک پارہ کم ہوسی۔ سبحان اللہ۔ جیکوں قرآن کم آوݨے ہتھ چاوے، جیکوں قرآن کم آوݨے، جیکوں نماز کم آوݨی ہے ہتھ چاوے۔ ہݨ وقت ای دور تھی دردیں توں، او گھن سیت دا وارا کم ہوسی۔ توں ݙیکھیں پرغم محشر وچ اے ذکر پیارا کم ہوسی۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ ایجھاں سخی جہان اچ توقیر کائنا ہوسی۔ ایجھاں سخی جہان اچ توقیر کائنا ہوسی۔ حق چوا ہے۔ ݙوجھا جہان دے وچ شبیر کائنا ہوسی۔ ݙوجھا جہان دے وچ۔ ایں پاسوں آواز آوے یار، ایں پاسوں آواز آوے۔ ݙوجھا جہان دے حسینی ہے، جیڑھا حسینی ہے، او جیڑھا حسینی ہے، ہتھ چا تے آکھے سبحان اللہ۔ ݙوجھا جہان دے وچ شبیر کائنا ہوسی۔ ݙتا دین جئیں بچا ہے۔ جیندے اتے حسین بادشاہ دا احسان ہے، ہتھ چا تے آکھے، سبحان اللہ۔ ݙوجھا جہان دے وچ شبیر کائنا ہوسی۔ ݙتا دین جئیں بچا ہے۔ آیا جو کربلا ہے۔ ملازم حسین۔ سبحان اللہ۔ خادم حسین۔ غلام یاسین دے پتراں دا ناں کیݙا سوہݨا ہے۔ سبحان اللہ۔ خادم حسین، ملازم حسین، تے میں حسین بادشاہ دے پتر دی ڳالھ کریندا پیاں۔ سبحان اللہ۔ جنہاں دے اے ملازم ہن، میں ہی ہنیں دا ملازم ہاں۔ سبحان اللہ۔ اللہ کرے اپݨی ملازمت اچ قبول کر گھنے۔ علامہ قاری محمد صادق قادری صاحب پہلا جملہ، اس سٹیج توں لک تے آخری بندے تک جگر ٹھر پوسی۔ حضرت سخی زین العابدین دی ہک نوکرانی ہے، جیڑھی 17 سال توں آپ دے گھر دی خدمت کریندی ہے۔ قاری فیاض احمد سئیں، 17 سال توں خدمت کریندی ہے۔ ایں گھر دی ہک رات دی نوکری مل ونڄے، بندہ حر بݨ ویندے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ، بے شک، بے شک، بے شک۔ عمر دراز، خضری حیاتی، کیا بات ہے۔ کجھ لوگ ٻولیندن، کجھ نہیں ٻولیندے، پتہ نہیں مولوی کیویں پڑھسی۔ اوئے میاں، سر کوں نہ ݙٹھا کرو، ݙٹھا کرو ڳالھ کیندی ہے۔ سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ 17 سال توں حسین دے پتر دی نوکرانی ہے۔ کہیں ویلے ٻہاری ݙیندی ہے، کپڑے دھویندی ہے، جتی صاف، نعلین صاف کریندی ہے، کہیں ویلے برتن دھویندی ہے۔ 17 سال توں نوکرانی ہے۔ حسین بادشاہ دے پتر حضرت سخی زین العابدین۔ ملازم سئیں، جلسے کوں رنگ لڳݨے، قل خوانی کوں رنگ لڳݨے، دروازہ کھڑکے، دروازہ کھڑکے، بی بی پچھے کون ای؟ اڑی بی بی دروازہ کھول، میں وی حسین دی نوکرانی ہاں، میں بتول دی نوکرانی ہاں، رسول دی نوکرانی ہاں۔ بی بی آہدی ہے، میں دروازہ کھولیم، ہتھ ٻدھی ودی ہے، اکھیں جھکیاں کیتی ودی ہے، پردہ کیتی ودی ہے۔ عرض کریندی ہے، بی بی، توں جو حسین دے پتر دی نوکرانی ہئیں، میکوں ݙس، حسین دے پتر دی کوئی کرامت، حسین دے پتر دی کوئی کرامت سݨا۔ تکڑے تھیواہے، اچا ٻلائے، قل خوانی کوں رنگ لواہے۔ میݙی اماں فوت تھیوݨ آلی بی بی واسطے دعا کرائے، قبر روشن تھیوے تے منور تھیوے۔ انہیں آکھے، بی بی، تفصیل نال سݨاواں یا جلدی سݨاواں؟ انہیں آکھے، تفصیل نال سݨا، میکوں کوئی جلدی کینی۔ انہیں آکھے، بی بی، ہݨ تکڑے تھی تے ٻلائے۔ انہیں آکھے، بی بی، اگر تفصیل نال سݨاواں، میݙی زندگی تاں مک سڳدی ہے، حسین دے پتر دی تعریف نہیں مک سڳدی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایں چنڈ آلے سبحان اللہ ٻول سڳدے وے؟ اچا ہتھ چاؤ چا ذرا، ہتھ چاؤ چا، میکوں پتہ لڳے، میکوں پتہ لڳے، ایݙے وݙے مجمع اچ میں پڑھدا کھڑا۔ ہٹھاڑ، ہٹھاڑ آلے لوگو، تساں بخت آلے لوگ ہیوے۔ اوئے ڄٹو، تساں بخت آلے لوگ ہیوے، تہاݙا ٻچہ ٻچہ حضور دی اولاد نال پیار کریندے۔ اڄ چار کتاباں پڑھ پئے بدبخت آہدے، جیڑھا حسین نال پیار کرے، آکھے شیعہ بݨ ڳئے۔ میں کہا، قرآن دی قسم چا تے آہداں، کائنا، کائنا۔ آکھو حسین سنیاں دا پیر ہے۔ حسین بریلویاں دا پیر ہے۔ حسین پاکستان والے دا پیر ہے۔ حسین عرب والے دا پیر ہے۔ حسین عراق والے دا پیر ہے۔ حسین ایران والے دا پیر ہے۔ قرآن دی قسم ہے، پوری کائنات دے مسلماناں دا پیر حسین ہے۔ اچھا، میں ہک جملہ پڑھداں، اگر لکاراں وچوں ہتھ ٻاہر چا کڈھیسو، حسین دی اماں راضی تھیسی۔ آکھو، حسین پیراں دا ہی پیر ہے، صحابہ دا ہی پیر ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، بے شک، بے شک۔ حسین صحابہ دا وی پیر ہے، علی صحابہ دا وی پیر ہے۔ ہݨ ہتھ چوائے، علی صحابہ دا ہی مولا ہے، علی تہاݙا ہی مولا ہے، علی میݙا وی مولا ہے۔ ہݨ میں چیک کرݨے کیندا دل ٹھرے۔ نعلین تیرے سوہݨے، قدمین تیرے سوہݨے۔ اے ہتھ ٻاہر کڈھ تے ݙوہیں جھنڈے بݨا تے چاؤ ہاں۔ ہتھ چاؤ، جیڑھا ناچیسے او نواب ہوسے، جیڑھا نوکر ہوسے ہتھ چیسے۔ نعلین تیرے سوہݨے، قدمین تیرے سوہݨے۔ جیڑھے ہن مزاج او دونین تیرے سوہݨے۔ جیڑھے ہن مزاج او دونین تیرے سوہݨے۔ نعلین تیرے سوہݨے، قدمین تیرے سوہݨے۔ جوڑی پاک بتول دی پیاری، جوڑی پاک بتول دی پیاری، بݨ جا جنہاں دی نبی ہے سواری، بݨدا جنہاں دی نبی ہے سواری۔ او ٻیا کوئی نہ ٻولے، ݙیوت تاں ٻولو، سبحان اللہ، او سارے۔ بݨدا جنہاں دی نبی ہے سواری۔ ایسے لئی تے کہنا حسنین تیرے سوہݨے۔ ایسے لئی تے کہنا حسنین تیرے سوہݨے۔ جیڑھا حسن تے حسین کوں سوہݨا منے ہتھ چاوے۔ ایسے لئی تے کہنا حسنین تیرے سوہݨے۔ نعلین بعد میرے لجپال نہ چھݙیو، یعنی قرآن آل نہ چھݙیو۔ ایسے لئی تے کہنا ثقلین تیرے سوہݨے۔ ڈردے ٻیٹھو۔ ہتھ کھڑا کرو ہاں، جیڑھے تھکے ٻیٹھو۔ صدقے، صدقے۔ صدقے ہوئے تہاݙے توں صدقے تھی۔ اے ݙاݙا تے پوترا، ݙاݙا تے پوترا ویندے ٹردے ہن۔ ݙاݙا تے پوترا، ݙاݙا تے پوترا ویندے ٹردے ہن۔ اڳوں ماسٹر آ ڳئے۔ ماسٹر آ ڳئے، استاد آ ڳئے۔ ماسٹر، ماسٹر آ ڳئے، ماسٹر۔ تے ݙاݙا پیا آہدے، لک ونڄ وے، استاد آ ڳئی۔ لک ونڄ وے، استاد آ ڳئی۔ اوں آکھے، ݙاݙا توں لک ونڄ، میں تیݙے مرݨ دا آکھ آیاں۔ ݙاݙا توں لک ونڄ، میں استاد کنوں چھٹی منگ آیاں جو میݙا ݙاݙا مر ڳئے۔ اے میں ہتھ ٻدھی کھڑا۔ بہت اچھے۔ ایہو جہے پوترے کنوں خدا بچا۔ چھٹی ݙاݙے کوں چا چھوڑے۔ ایہو جہے پوترے کنوں خدا بچاوے۔ ہݨ کھلݨ دی ڳالھ ہے تاں رڄ تے کھلائے، جے رووݨ دی ڳالھ ہے تاں داد ݙیواہے۔ کئی کئی بے غیرت ماء پیو کوں گھروں کڈھی کھڑے۔ اللہ اکبر۔ جیڑھا ماں دا دشمن ہے بھاڑی، ایندے کنوں خدا بچاوے۔ جیڑھا چٹی ݙاڑھی آلے پیو کوں گھروں کڈھ چھوڑے، اللہ بچاوے۔ اللہ۔ آپس اچ ٻیٹھوں، وے میݙے سر تے قرآن رکھو، کئی لوک ایہو جے ہوسن ایں محفل اچ جنہاں کوں پتر خرچہ نہیں ݙیندے۔ بہت اچھے، حق ہے۔ حق ہے، صحیح ہے۔ دلوں روندے ٻیٹھن، پتر ٻلیندا نہیں۔ اللہ۔ اندروں روندے ٻیٹھن، ماں روندی ودی ہے، پتر نہیں ٻلیندا۔ بھیݨ روندی ودی ہے، بھرا عید نہیں پچیندا۔ مکدی مکاواں عید گزری ہے، بھرا نہیں آیا۔ آکھو بھیݨ دی تانگھ ترے ݙینہہ رہ ڳئی ہے، جو اللہ کرے ویر آوے۔ ہݨ عیداں ہی مکا چھوڑے نے۔ امام سجاد دی تعریف کراں، ٻئے پاسے نہ ونڄاں۔ میکوں میݙے بابا حاجی غلام یاسین آکھے، بس پنجتن پاک دی تعریف کر تے شہادت سݨا۔ ہک جملہ تعریف دا تے ہک جملہ شہادت دا، امتحان دا، سݨا تے سٹیج چھوڑینداں۔ لیکن تہاݙا مہمان ہاں، تہاݙے در تے ٹر آیا ہاں، میرے نال سبحان اللہ تعالیٰ ہو بیٹھے۔ سبحان اللہ۔ اڑی بی بی کوئی کرامت سݨا، امام سجاد دی بزرگی سݨا۔ انہیں آکھے تعریف اگر تفصیل نال کراں، میݙی زندگی تاں مک سڳدی ہے، حسین دے پتر دی تعریف نی مک سڳدی۔ ہݨ ٻلائے، انہیں آکھے بی بی جلدی سݨا، تفصیل نال نہ سݨا، منٹ لا، جلدی ݙو جملے سݨا تے میں گھر ونڄاں۔ اگر ہݨ ٻول پیو ہے، مدینے آلا تہاکوں رنگ لیسی۔ انہیں آکھے بی بی، حضرت سخی زین العابدین دے گھر 23 سال تھی ڳن، ݙینہہ دی روٹی کینی پکی۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ 23 سال تھی ڳن، حسین دے پتر دے گھر ݙینہہ دی روٹی کینی پکی۔ بی بی the اکھیں وچوں ہنجوں آ ڳن۔ انہیں آکھے ڳالھ مکی کینی، 23 سال تھی ڳن، حسین دے پتر دا بسترا رات دا کینی وچھا۔ اللہ اکبر۔ جیڑھے حلالی نوکر ٻیٹھے نے، سبحان اللہ، سبحان اللہ۔ حلالی نوکر ٻیٹھے وے حسین دے پتر دے سارے۔ سبحان اللہ۔ انہیں آکھے بی بی میکوں سمجھ نہیں آئی، میکوں سمجھا۔ سید غلام مرتضیٰ شاہ صاحب کنوں دعا پنساں، سراج احمد شاہ صاحب قریشی ہاشمی کنوں دعا پنساں، قبلہ تہاݙے کنوں دعا پنساں۔ سیدہ، سیدہ دعا منگی۔ انہیں آکھے بی بی سمجھ نہیں آئی۔ فرمایا میں سمجھیندی ہاں، رات دا میݙا مرشد بسترا ای کینی وچھیندا جو رات دا 1000 رکعت نماز نفل پڑھدے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تہاݙے کنے سبحان اللہ ایہو کجھ ہے تے میری بس ہے جے سبحان اللہ ایہو کجھ ہے۔ ہتھ چاؤ چوٹالے، ہتھ چاؤ چوٹالے، ہتھ چاؤ۔ انہیں آکھے رات دا نفل ہی پڑھدے، حسین دا پتر بسترا کینی وچھیندا۔ نہ میکوں حکم کیتے نے، ایں جملے تے اچا ٻلائے، رات دا نفلی پڑھدے، 17 سال تھی ڳن ݙینہہ دا روزہ رکھدے۔ بہت اچھے، بہت اچھے، کمال۔ 17 سال تھی ڳن عاشق مور پہلوان، ݙینہہ دا میݙا مرشد روزہ رکھدے، دھیاں تے پتر روزہ رکھدن، گھر آلے روزہ رکھدن، گھر والی روزہ رکھدی ہے، پورا گھر دا گھر روزہ رکھدے۔ ارمان ہے، او جنت دا مالک 1000 رکعت نفل پڑھے، بدبختا ظہری چھوڑی ودی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ٹھیک ہے۔ بدبختا عصر وی چھوڑی ودی، مغرب وی چھوڑی ودی، عشاء وی چھوڑی ودی، آکھو فجر وی چھوڑی ودی۔ اوسن قبراں تے لڳسن خبراں، جݙاں کالی قبر چ ڳیوں۔ تیکوں پتہ لڳ ویسی نماز چھوڑݨ دا کتنی نقصان ہے۔ اللہ اکبر۔ جیویں جیندے ہوئے بے شول ہاویں، اونویں اڄ تاں بݨ بے شول ݙکھا۔ اللہ۔ ہن باڈی گارڈ ہزار تیݙے، اڄ ہک ہمراہی ڳول ݙکھا۔ او کتھ کڑکے دڑکے ہم تم ڳئی، چپ چاپ ستا پئیں ٻول ݙکھا۔ اللہ۔ تیݙی کہیں تے تک نہ پمدی ہئی، اڄ کہیں کوں پکڑ دھندول ݙکھا۔ بدبختا مال پرائے کھاتے، کر اونویں عیش الول ݙکھا۔ ہک لیر دے بند اچ بند پئیں تھیا، وس لڳدی تاں ڳنڈھ کھول ݙکھا۔ ہن پیر پہاڑ تے، ہن پیر پہاڑ تے شوق تیݙے، اڄ سکھݨی انڳل تاں چول ݙکھا۔ نئیں رلدا حب دا۔ کیا بات ہے سعیدی صاحب، کیا بات ہے۔ استاد علامہ قاری محمد صادق صاحب کوں میں کئی دفعہ سبق سݨا ڳیاں، لیکن ایک کلام تہاکوں سݨویندا پیاں۔ ساوے ساوے روضے تے بہار لڳی کھڑی ہے۔ میں مدینے ونڄ تے دعا منگساں تہاݙے واسطے، اچا ٻولو، اوئے مدینے ونڄ تے دعا منگساں تہاݙے واسطے۔ ساوے ساوے روضے تے بہار لڳی کھڑی ہے۔ ساوے ساوے روضے تے بہار لڳی کھڑی ہے۔ نوریاں دیدار تے قطار لڳی کھڑی ہے۔ نوریاں دیدار تے قطار لڳی کھڑی ہے۔ اللہ چا ݙکھاوے ساکوں روضہ سرکار دا۔ اللہ چا ݙکھاوے ساکوں روضہ سرکار دا۔ راتیں ݙینہاں ایہا انتظار لڳی کھڑی ہے۔ میں سنیاں ہک شعر پڑھداں، جے جگر ٹھرے تاں ٻولیں۔ صدیق تے فاروق دیاں جتھاں اے مزاراں ہن۔ صدیق تے فاروق دیاں جتھاں اے مزاراں ہن۔ رحمتاں دی اتھاں اے فوار لڳی کھڑی ہے۔ جنہاں دا جگر ٹھردا پئے، سبحان اللہ، اچی آواز نال۔ صدیق تے فاروق دیاں جتھاں اے مزاراں ہن۔ رحمتاں دی اتھاں اے فوار لڳی کھڑی ہے۔ ساوے ساوے روضے تے بہار لڳی کھڑی ہے۔ جیڑھا ہݨ تک نہیں ٻولیا، آپے ٻولیسی۔ او جڳ دے پاݨی دے وکھرے نصیب ہن۔ مدنی دے نال جیندی تار لڳی کھڑی ہے۔ مدنی دے نال جیندی تار لڳی کھڑی ہے۔ ساوے ساوے روضے تے بہار لڳی کھڑی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ محفل اتنی سوہݨی بݨ ڳئی ہے جو میݙا جگر ٹھر پئے۔ چنڳے لوگ ہو یار، انتظامیہ والے تے میݙے بھرا پولیس والے وی آئے ٻیٹھن۔ صدقہ حضور کرنل سید جاوید سعید کاظمی سئیں دا، اللہ جیڑھے ساݙے محافظ ہن، اللہ انہیں کوں رنگ لاوے، ساݙی فوج کوں رنگ لاوے، پولیس کوں اللہ رنگ لاوے۔ جملے سݨو جلدی نال تے سٹیج چھوڑاں میں۔ حضرت سخی زین العابدین کربلا وچ ہن، سارا خاندان شہید تھی ڳئے، آپ دے ہتھ اچ ہتھ کڑیاں ہن۔ پیراں وچ جولان ہن، پتہ نہیں میں کیویں پڑھساں، توں کیویں سݨسیں۔ پیراں وچ جولان ہن، ہتھ وچ ہتھکڑیاں ہن، ڳل وچ طوق ہن، آکھو 64 مستوراں پیدل ہن۔ ایں پاسوں یزیدی فوج ہے، ایں پاسوں یزیدی فوج ہے، ایں پاسوں یزیدی فوج ہے، ایں پاسوں یزیدی فوج ہے۔ بی بی زینب فرمائے، سجاد، انہاں بدبختاں کوں آکھ، ساکوں نماز تاں پڑھݨ ݙیو۔ اللہ اکبر۔ کئی لوکاں دے اکھیں وچوں ہنجوں آ ڳئے، روندے ٻیٹھن۔ میں اکھیں نال کھڑا ݙیہداں، کئی بندے روندے ٻیٹھن۔ امام سجاد فرمائے، ظالمو، بدبختو، میݙی اماں ٻیٹھی آہدی ہے، ساکوں نماز تاں پڑھݨ ݙیو۔ خوب ہے، کیا بات ہے۔ بی بی پاک نے رب دی پاک نماز پڑھی ہے، 64 مستوراں نماز پڑھی ہے، نکے نکے ٻالاں، نکے نکے دھیاں نماز پڑھی ہے۔ حسین دی پاک دھی ہے، جیندا ناں سیدہ سکینہ پاک ہے۔ آہدی ہے، پھپھی اماں، میکوں اجازت ݙے، میں نال آلے ریت دے ٹبے تے ادھا گھنٹہ، گھنٹہ سم گھناں۔ جݙݨ دی مدینے وچوں ٹری آں، میکوں نندر کائنی۔ اللہ۔ حاجی غلام یاسین، تیݙے ہنجوں اللہ قبول کرے۔ جݙݨ دی مدینے وچوں ٹری آں، مکے آئی آں، نندر نی آئی۔ سفر کیتم، 8 ذی الحج کنوں ٹری آں، نندر نہیں آئی۔ محرم دی 11، 12، نندر نہیں آئی۔ اماں اڄ اجازت ݙے، تھوڑی جئی دیر سم گھناں۔ ہنجوں ݙیو، ہنجوں ݙیو، ہنجوں ݙیو، نذرانہ ݙیو، ہنجوں ݙیو۔ کیا؟ آکھو بی بی آہدی، اماں اجازت ݙے میں سم پواں۔ آکھو جنت دے مالک دی دھی ریت دے تتے ٹبے تے پئی سمدی۔ اللہ۔ جنت دے مالک دی دھی ریت دے ٹبے تے پئی سمدی ہے، ریت دے تتے ٹبے تے سم ڳئی ہے۔ بدبختاں نے اعلان کیتے، قافلہ ٹورو، قافلہ ٹر ڳئے، بی بی ستی رہ ڳئی ہے۔ قافلہ 3 میل دور چلا ڳئے، 3 میل، قاری خادم حسین، 3 میل قافلہ دور چلا ڳئے۔ حضرت امام حسین دا سر تے نیزہ امام سجاد دے ہتھ اچ ہا۔ آکھو نیزہ ڈھٹھے زمین تے آ پئے۔ آکھو ریت اچ چلا ڳئے۔ 40 یزیدی فوجی رلن، نیزہ نہیں چویا۔ ملازم حسین، خادم حسین، 40 فوجی رلن، نیزہ نہیں چویا۔ 80 فوجی رلن، نیزہ نہیں چویا۔ 120 فوجی رلن، نیزہ نہیں چویا۔ ہک کتے اعلان کیتے، جلدی کرو، حسین دے بیمار پتر کوں کوڑے مارو۔ اللہ۔ ہݨ اکھیں وچوں ہنجوں آون تاں آوݨ ݙیویں، آوݨ ݙیویں۔ حسین دے پتر کوں کوڑے مارو۔ کہیں آکھے نہ مارو، بیمار ہے۔ کہیں آکھے نہ مارو، پیاسا ہے۔ کہیں آکھے نہ مارو، مظلوم ہے۔ کہیں آکھے نہ مارو، مخدوم ہے۔ کہیں آکھے نہ مارو، پردیسی ہے۔ کہیں آکھے نہ مارو، بیمار ہے۔ پر اوں کتے نے کوڑا ہلا تے آپ دے کنڈ اچ مارے۔ آہدن پیو کوں روکی کھڑیں، او تیݙا پیو نہیں ٹردا۔ آپ آکھے بابا، ٹردے تساں نیوے، کوڑے میکوں پئے لڳدن۔ آواز آئی ہے، سجاد، میں کیویں ٹراں، میݙی دھی پچھاں رہ ڳئی۔ میں کیویں ٹراں، میݙی دھی پچھاں رہ ڳئی ہے۔ یارو دور دیاں وسدیاں دھیریں کوں، او جݙاں قاصد خط وی پچاون، تحریر او خط دی پڑھ کے تے او جلدی برقعے پاون۔ آکھن نام اللہ دے، او دیر نہ لاؤ، متاں جلدی چا دفناون۔ جݙاں پیو دا منہ نصیب نہ تھیوے، ول کونج وانگوں کرلاون۔ حسین دی پاک بیٹی دی آواز ہے، دھی رہ ڳئی ہئی او وچ جنگلاں دے، عصمت دا پاک نگینہ۔ میکوں چھوٹی قیدݨ آہدے ہن، میݙا بھل ڳن نام سکینہ۔ نئیں نندر آندی میکوں ریت اتے، نہ ملدے تیݙا سینہ۔ میݙے نال الا میݙا قاری بابا، نہ ݙیکھے شمر کمینہ۔ آخری جملہ رہ ڳئے، لیکن آخری جملہ بعد پڑھساں۔ جو ہے آخری جملہ جیڑھا مکاوݨ والا جملہ ہے، او میں بعد وچ مکیساں۔ میݙا ٹائم پورا تھیوݨ والا ہے، 1 منٹ ہی میں اتے نہ گھناں، 1 منٹ ہی اتے نہ گھناں، میݙے 4 منٹ رہ ڳئے، گھڑی چیک کرو۔ چٹیاں ݙاڑھیاں والے روندے ٻیٹھن، حالی تک روندے ٻیٹھن، پورا مجمع روندا ٻیٹھے۔ لیکن جیڑھا حسین بادشاہ دے پتر دا نوکر ہے، ہتھ کھڑا کرے۔ حسین بادشاہ دے پتر دا کیڑھا کیڑھا نوکر ہے؟ 50 تھیوے، 10 تھیوے، 100 تھیوے، سارے ݙیسو، کوئی بندہ نہ چکے، پردیسی ہن۔ اے ݙوہیں پردیسی ہن، حسین دے پتر دے ناں دی ویل لیسو سارے۔ میں پڑھدا پیاں بھرا دی کامیابی کیتے۔ ہݨ میں چیک کرݨے، جتنی ٻیٹھے وے سارے اٹھی تے ویل ݙیو، ویل ݙیو، کوئی بندہ نہ چکے۔ بھرا دی کامیابی کیتے واری جئیں اولاد۔ ہمشیر زندہ باد، ہمشیر زندہ باد۔ سارے اٹھی تے ٹردے آؤ، میں زیارت کراں تہاݙی۔ سارے اٹھی تے ٹردے آؤ۔ بھرا دی کامیابی کیتے واری جئیں اولاد۔ ہمشیر زندہ باد، ہمشیر زندہ باد۔ شاباش۔ کوفے تے شام وچ خطبے ݙیندی رہ ڳئی۔ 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 یزید دے تخت وچ دراڑاں پیندی رہ ڳئی۔ سارے اٹھی آؤ، سارے اٹھی آؤ۔ یزید دے تخت وچ دراڑاں پیندی رہ ڳئی۔ بی بی the اے خطبہ حق دے لئی فولاد۔ ہمشیر زندہ باد، ہمشیر زندہ باد، ہمشیر زندہ باد، ہمشیر زندہ۔ علی دی دھی دین دا بول بالا کر ݙتا۔ علی دی دھی دین دا بول بالا کر ݙتا۔ یزیدیت دا حشر تئیں منہ کالا کر ݙتا۔ یزیدیت دا حشر تئیں منہ کالا کر ݙتا۔ سئیݨ دا طریقہ اے حلالیاں نوں یاد اے۔ ہمشیر زندہ باد اے، ہمشیر زندہ باد اے، ہمشیر زندہ باد اے، ہمشیر زندہ باد اے۔ بھرا دی کامیابی کیتے واری جئیں اولاد اے۔ بتول